مرچی ما اولی تنکاہ وتی گپتاں، من براں وتی مات پتاں ہوٹل ءَ نان واریناں۔ جان رندی اول مات پت۔ من کول کتا کہ ہر وقت ما اولی تنکاہ گراں وتی مات پتاں براں ہوٹل ءَ نان واریناں۔ برے کاینت گوں اناں۔ سلام علیکم ابا اماں۔ وعلیکم سلام منی چوک۔ چوک گندگ مرچی تو گل گل ئے۔ بیا برے منند ادا۔ ابا اماں، ما مرچی وتی تنکاہ اولی گپتا، ما شمارا براں ہوٹل ءَ ورگ واریناں۔ منی چوک، تنکاہ ترا مراد بہ بی، بلے مارا ہوٹل ءَ مبر، چہ کہ ما ہوٹلی مردم نہ ایں، چہ کہ مئے سر ویزی چو درہیگا ایں، چار مردم مئے سرا کلاگ مزیراں۔ اگاں ترا چیزے آرگی ہمدا بیارے کہ من و تئی مات نندا لوگا نندا ورنش۔ اناں ابا، ما کول کتا کہ ما اولی تنکاہ گراں شمارا ہوٹلا براں، ما شمارا ضرور مرچی ہوٹلا براں ورگ واریناں۔ ازموک چوک منت کنگا ایں، برو گوں۔ مئی چوک، من نیائیں گوں وتی پتا بر گوں۔ اناں اماں، ما کول کتا مرچی ما شمارا دوئیناں ضرور براں ہوٹلا ورگ واریناں۔ پادائے ما شمارا براں ہوٹلا۔ پاد نوں چوک منت ایں نوں رواں۔ بلے ہاں، مشوک نہ جنے اودا، یکے چمی لگی۔ تو سک مشوک جنے۔ بس شرے شرے پاد بیا رواں۔ بسم اللہ کن۔ مر نچار، مر دے، مات پتا ورگا دپا دے گئے۔ مات پتا خدمت ہمیشہ نہ بچاؤں۔ واجہ تئی زر چیچکا؟ 500 کلدار۔ برائے قیمتی چیزے تو دیر تو تالا نا۔ ما وتی واجہ ہچ ایر نہ کتا۔ واجہ تو پیرینانی واسطہ بلائیں امیدے ایر کرتا، نوجوانی واسطہ یک پیغام ایر کرتا۔ جی ہو واجہ، مئے نبی کریم صلی اللہ علیہ وسلم ءَ گوشتہ، گوشتی، خدائے قسم اگاں منی مات زندگ بتیں، من نماز ءَ بتیناں، منا آواز بداتیں، من وتی نماز پروشت شتاں۔ مات پت خدمت، یعنی ہمائی نصیحتیں کہ مات پت خدمت ءَ بکاں جا۔ سلامت باتے جا۔ صحیح گوشے واقعی۔